que Bachir Ibrahimi, avait dans une réunion l'ONU qui regroupait les représentants de l'Union arabe et musulmane. En 1952, il a déclaré que le temps du discours est fini, on va bientôt passer au temps des actes. Donc il était déjà préparé. Entre la direction de l'association des ulémas installée en Algérie, voilà. Donc représenté par le courant les réformistes, parce que les réformistes gardent la 56, concernant l'association installée en Algérie. Et la position de ce que Bachir Ibrahimi ou Tilem. Au départ, tout juste après le déclenchement de la Fédération nationale, il a pris position. Donc il a fait un communiqué officiel. Appelant le parole. Il était président de l'association. Il était président de l'association. En plus de ça, il a été mis en prison à Afou. Il a été déclaré par le préfet, mais c'était l'ennemi de la France. Il était déclaré officiellement, M. Brahimi, il était déclaré par le préfet colonial comme étant un ennemi de la France. Le fait d'avoir construit 100 madrasas, 150. Après qu'ils ont construit 150 madrasas. Donc c'est des gens qui préparaient des générations. Après, ce n'est pas eux qui ont déclenché la révolution. Mais c'est des réformistes, c'est-à-dire qu'ils ont développé... C'est-à-dire qu'ils ont contribué à la conscientisation du peuple algérien en élevant la conscience. Ça, c'est plus important que d'avoir l'instruction. Mais non, là, il y a une différence. Entre réforme et révolution. Les ulémas, c'est des réformistes. D'ailleurs, ils s'inscrivent dans le cadre de Islah, déjà, Jamaluddin Afghani ou Mohamed Abdou en Égypte. Et Ben Baptiste en Algérie. Mais on ne peut pas dire que c'est des révolutions. L'histoire est là, et ce n'est pas eux qui ont déclenché la révolution. قال احنا خصنا نستثمر في الراسيه تاعهم هو الشباب وانقادري لو ليديوكي لونقادري اي لورونتي كما قلت انت الابراهيمي ايد المقاومه بصح ما كانش عندها نفس الراي كما بن باديس. بن باديس كان صريح وصارم في الاشياء والكمونه. الابراهيمي من بعد اللي كان الاولى من بعد 52 بالا كذا من بعد غير الامور منين مشى الاخر منين مشى هو كان مؤيد الثوره بصح ما مؤيدش الناس اللي كانوا قايمين بها. هذه شهاده نتاع الناس اللي حضرت كان مؤيد الثوره مؤيد الناس اللي قاموا بها. Même s'il y avait des conflits personnels ou là. Les gens sont venus. Les كان يختلف شيئا مع على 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 شوف غير اسمحني لان الكوله هما منين الابراهيمي دار طرده على اخر مشى للعراق وهضر الفاروق باش نوضح ان الابراهيمي باش ما نطعنوش فيه لا نطعنوش كان عندها راي وحده واش هو كان باغي باللي لارجيري كيستقل يخلي لي فرونسي هنايا وهما اللي يديروا على الرولان تاع الادمينستراسيون كلها هذا ربما كان عنده مبين. الان القضيه اللي انطرحت في راه مكتوبه هنا وما قلتهاش في الوقت كان قصير اللي انطرحت في القاهره كان في اجتماع بين الشيخ بشير ابراهيمي ومع ممثلين تاع الجبهه في الخارج عائد احمد خيدر الشيخ بشير ابراهيم والشيخ هذا الشيء ما شافوا قال لك ودي حنا رانا نأيدوا في الثوره الجزائريه وتكلموا على باش يتكلموا على جبهه التحرير الوطني استعملوا واحد هو الشيخ بشير بن استعمل جبهه التحرير الجزائريه الفرون دو ليبراسيون الجيري الفرون دو ليبراسيون دو الجيري ولا الجيريان هذا وثيقه لا هذا يعني منظمه جديده. لماذا هو اقترح هذا الشيء؟
اقترح قال لك باش ما ينخرطوش فرديا بغى يدخل بالجمعيه هذا هو هذا هو الاختلاف اللي كان باين ظاهر بين ممثل تاع الجبهه والشيخ البشير ابراهيم الشيخ الجبري ما كانش ضد الثوره وانما اراد ان ينخرط بالجمعيه تاعه هذه بافكاره بالايديولوجيه تاعه الى اخره هذا هو الامر اللي بغيت نتكلم عليه تو كما قلت بعد نتيجه هذه الامور صرات هذه صحيح لكن هذا لا يفو فير لا ديفونس هذا لا يعني بانه كان يخلط ولا كان ضد الثوره لا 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 باش ما تفهمش بان الشباب ولا داز وجوده الامور يعني هذا سي دي ديتاي من سي ديتاي اللي الناس يعتمدوا عليها باش يضربوا الشخص الى اخره لكن هو كان كي بوتفليقه يعرض كسمو ماكرون ثاني هو ضد الثوره لا عرضها جا هنا دونك هذوك ما يدخلوش في التاريخ يدخلوا المواقف ياك لي سو سو لي لي جون كي سو في دي في دي هو المشكل كبير بن بلا ما يكره الاخر يكره الدب زبوبية وما حضرش حتى جنازه تاعها دخل الوز حتى اسمحني نقول لك التالية والنهار اللي كان في لاخر سمو جماعة عبد الناصر سي روندو دو لا فوت كيل فات اون لو اكسبيديون فال لا سي كاس كيل فات إلى انفوي لي ميسيون سبيسيال هذيك الطيارة قال باغي تدخل الجزائر مع 62 بلا ندخل حتى الرابعة ومن الرابعة تمشي لوجدة وجا تدخل مع بن بلا قال له ما تدخل ما يدخلوا لي انا بور موا تو لي زاجيريان سون مي فيس هكا قال لها يسكت هو ساتوندي على اسكو ابراهيمي يكوريج منين سكت ودار هذيك اللي دخلها الحبس ما قال ربما غادي لو كان نخليه يدير لهنا الاخر كان مسؤولية تاعنا احنا نوصلوا للاجيال سي تري امبورتون نوصلوا للاجيال لي كوليكتيف كي فو فان لكن فو جاجوت انكور اون شوز جمعية العلماء المسلمين سي جمعية اللي عندها بوكو دارشيف في اكسون بروفيس شي جمعية العلماء المسلمين جون اي تروفي انا رحت جون اي تروفي ان كارتون كبير جو بوفي ميم با سولفي كي كونسيرني ابراهيمي Et en les années 40, il était épié par l'administration française au point où il est déplacé. Il ne faut pas oublier que le Mahad, les années 49, la crise berbère, les altercations intestines entre les frères, PPM, TLD, les centristes, il y a نعطيك معلومة واحدة أخرى، عميروش كان ينتمي إلى جمعية العلماء المسلمين. وعميروش في باريس حاول أنه يحضر إلى اجتماع بي بي أن تي أن تي، ضربوه وهرسوا له ليزانسيسي تاعه. دونك لو كونتكست بان يحكموا على جمعية العلماء ونقولوا باللي جمعية العلماء علاه ما دخلتش وعلاه ما كذاش وعلاه ما كذاش. سي أن بو أنجوست أنفير جمعية العلماء. فو سيتي كو، نو اسمح لي، فو سيتي كو. Il y a des personnalités très importantes, percutantes, jamais les ulama, les ulushuhada, l'arbitre Messi, les haddel al-Jutta ta'a Makash, il a été dissous placé. Dissous. Il y a deux personnes qui ont été dissoutes. Quand Abna al-Khadar Basrir, il a vu l'Abbas, il a pris un masque de l'Asra, dissous placé, ou quand il y a l'arbitre Messi de Alger, à ma connaissance, ça quand il y a une révolution culturelle, les khadad chaque Zahiri, toujours il y a un terme, c'est le Parce qu'au bout de 10 ans, les lions, parabole,
دلعونا نعودوا الناس لها وين جاءوا لنا من هذا كيش دلعونا ساعة شعر ما دلعونا أقلق لنسيستانس كولتورال بات حافظ عليها في ذاك الوقت مع فرنسا ما كاش كاين حتى جوامع هنا في ولاية سيدي العباس عندنا الحاج محمد العالم في 53 دار جمعة أول جمعة منذ الاحتلال 1830 دخلوا للحبس parce que derrière moi donc vous voyez que il y avait une résistance culturelle qu'il fallait fallait qu'il y ait quelqu'un qui يحافظ ne serait-ce que على اننا جزائريين ما نسوش باللي الناس كانت donc c'est très important moi ce là شوف يا سي محمد انا راني نقول لك الحال في ما عندوش استقلال لا نيشان نقعدوا كيما لافريك دي سود سي لي بلون كي الخير ما عرفناش ديما كنا باغي Mais je voudrais poser une question très précise aux deux personnes qui sont là. Elle a, sur l'arbitre C, sur l'arbitre C, il a été dissous dans le dossier. Oui. Est-ce que c'est un document à suivre ou oui, oui, oui. Alors, ce que je sais, c'est que ce que disent les historiens, et vous l'oubliez, quand il est mort le 8 avril 1957, il y a eu une dépêche d'une agence de presse britannique. Ça disait que l'information, il a été tué et enlevé par la main rouge. La main rouge, on ne sait pas ce que c'est à l'époque. La main rouge, on peut dire n'importe quoi. Enlevé, il a été tué parce que accusé de connivence avec le colonialisme. Et je pense que cette histoire de l'arbitre est bien approfondie. Mais il y a aussi Hugoubli en 1956, il a été presque condamné par le FLN et Adam sur délation. Parce qu'il n'a pas, non, parce qu'il n'a pas remis le produit des cotisations. Il a demandé les données. Les données, c'est que la mort de Cheikh l'arbitre reste énigmatique. On ne sait pas. هذه تاع ديريشن دول لا سيد انا اول مره سمعتها جوي بها مره قالوا سي لو مارتين سونتون كي سابيتون سي با كي لا تيوي اسكو سي ريالمون لا مان روج هذه سور سور كي لون مي تو سور لو دو اسكو سي لي فرونسي يقول باسكو لي فرونسي كي اون وي ان كوموندو هكا كلاندستان اسكو سا سير با إلى يومنا هذا يعني قضية تاع الأرضيات البسيطة مطروحة. ما كانش اللي عندها الحقيقة. نسيت لك حاجة أخرى. ألا تي دينونسي با مالك بن نبي. كي نيتي با. إلا ما تربون رولاسيون أفيك جماعة لي فلان جماعة. إلا ما تربون رولاسيون. إلا تي دينونسي واش يقول بن نبي؟ يقول جو دينونس سو كريم. إي دينونس سا دو سات مانيير لا. إسكو فو با تونيير كونت دو سو جور دو Le témoignage, entre guillemets. Ça, je suis là, je fais montrer la méthode historique. Donc, la méthode historique, je pose sur plusieurs sources. On ne peut pas se baser sur une seule source, surtout quand il y a des témoignages de la part des acteurs. Quand il y a un arbitre BC, un angoulé, un jeune arbitre BC, au départ, il est en train de faire un chérité. بالنسبه للثوره الجزائريه لا معروفه هذا الشيء الى تي بور لا ريكوليسيون دخل معاهم حتى فالو هنايا هذا الدليل بانه كان قريب للجبهه التحرير الوطني وقريب للثوره الجزائريه لكن لم يعلن رسميا يعني انضمامه خوفا يعني من رد فعل تاع الاستعمار وخوفا من رد فعل تاع الجمعيه دونك هنا العربي تلبسي وليتي بورسويفي بار لو كولونياليزم كان متابع يعني التحركات تاعو كانت يعني مسجله دونك هنا السؤال مطروح كون تشوف دير دراسه على حسب الوثائق الموجوده الى اخره في بن عباس في التلمساني الى اخره دخلوا مباشره الى الثوره الجزائريه وعلاش شي غير واحد السؤال كل حنا وفيك على يعني نظن على جميع هذه الاحزاب ولا الحركات كانوا يصبوا في هدف واحد وكنت ذكرت فيما يخص بالنسبه لجمعيه العلماء قلت ما كانش عندها موقف لها ولا هاك نظن هذا الزعماء تاع ذاك الوقت بدو هذا الموقف انا نظن هذا وجهه نظري يعني ماشي
مؤرخ ولا هذا قرار ولا تفكير ذكي. لماذا؟ لانه ما كانوش في موقف في موقف قوي. وكذلك في الثوره كان اللي ما يكونش مع الثوره راه ضدها. وبكل صراحه الثوره كان فيها عده تجاوزات. نعم ام لا راك ميت. بون هذه تقريبا توضيح. السؤال الثاني ربما خارج على الموضوع ولا ربما بعض الجماعه غادي يقولوا هذا غادي جاب لنا هذه الهضره هذه منين جايبه؟ يا ترى هاد الزوي كان عندهم دور في هذه الجمعيات؟ هل كانوا ضد؟ هل كانوا مع؟ ولا هذا بالك موضوع اخر؟ هذا هو موضوع اخر. الثوره التاريخيه يعني فيه كثير من الدراسات اللي تبين بان الزوي في كثير من الاحيان كان ملجا للثوار. هذا الثوار كان يمشي للزوايا وكانت تساعد في جمع الاموال وتدعم الثوره بكل الوسائل يعني سواء ماديه ولا اخباريه ولا وكاين بعض كيقولوا لي زادير دي زاويا تحكوا بالثوره الجزائريه. كاين دي زيكزومبل كيما تاع الوادي كيما تاع الاطرار كيما تاع الزاويه المغربيه تقاوية القوية وتاع خاصة العبرية دونك الزوي لعبوا دور باسكو القضية هذوك القضية ولات شعبية كما كنا نقول كما قال هو قال لا بيزارين كانت تمثل 90% من السكان في ذاك الوقت. شكون اللي كانوا السكان الجزائريين كانوا ريف كانوا كاع عايشين من الفلاحة ومن الرعي دونك والاخرين شكون؟ الاخرين كانوا الناس اللي يخدموا ما في الوظيفه العمومي ولا المثقفين التجار الى اخره وكلهم التحقوا بالثوره. اصحاب لي زوندري راه دونك كان عندهم بصح موضوع اخر هذا ثاني موضوع لازم يتلقى كاين بعض من الزويلي ثاني كان في جميع في اتقى الناس كيما فرنسا كانوا مع فرنسا الشكر تبي كونسيرنون جمعيه شكون كيفو revenir au contexte de l'époque. Oui. Dans les années 30 et 40, c'était pas n'importe qui. Hein? Ils ont fait un travail de fond extraordinaire. Préparation. Absolument. Oui. Une période où très instructif, je vous assure, la méthodologie, la méthodologie de l'historien et tout ça, et ça nous a permis à garder le fait d'ailleurs. On parle un peu moins bête qu'avant la conférence. C'est bon.